به جنڙي آ، جيڪو به جن آ، هتي حاضر ٿئي. حڪم ڪر ميڏي آقا. واھ ڙي واھ قسمت، سڄو ڏينهن دربدر ٿي پني منگي ڪري پريشان ٿا ٿي وڃون، اهي 400-500 روپيو ٿو ٿئي. قسمت ۾ الائي ڇاهي لکيل سمجهه ۾ ئي ڳالهه نٿو اچي. اڄ ويٺو آهن جهنگل ۾ باغيچن ۾، اڄ چوان ٿو اهڙو چلو ڪٽيان، اهڙو چلو ڪٽيان جو ڪا جنڙي ڪا يا ڪو جن حاضر ٿي وڃي ته ٻيڙا پار ٿي وڃن. آ پپن فقير اڄ ڪر ڏيکار ڀلا پنهنجو ڪرشمو. آ هي گولو هونء ئي پاتو آهيان، هن گولي جي اندر جيڪڏهن اچي وئي ته ٻيڙا پپو تنهنجا پار ٿي ويندا. جون جون ماٽي لسي منهنجي گهاٽي اوڻ سياڻي مکڻ جو چاڙهو اجهو سج نڪتو. هن باغ جي اندر جيڪا به جنڙي آ جيڪو به جن آ هتي حاضر ٿئي. حڪم ڪر ميڏي آقا تيکون ڪيا چاهيندي. گاڏي، بنگلا، موبائل فون، ڪار، ڪيا چاهيندا تيکون، ڌن دولت جو ڪجهه آکي مين هوڻي حاضر ڪر ڏيوان. هي ته سچ ۾ فقيراڻي اچي وئي. جنڙي، جنڙي ڳالهه ٻڌ، تون مون کي ڪار، بنگلو، پيسا سڀ ڪجهه ته ڏيندينء، ان کان علاوه ٻيو ڪجهه ڇا؟ ميڏي آقا، تيکون ڪيا چاهيندا هي؟ مين تيکون هر شيء ڏيسان، ليڪن ميڏي هڪ شرط هي. شرط؟ جنڙيون ته شرط نه رکرائينديون آهن. ميڏي عادت هي، مين هڪ شرط ضرور رکيندي آن. جي دل وارا کاوي ته ڏس، نه ته مين تيکون کاويسان. نه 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 مانکي نه کا، جنڙي آن ڏائڻ آن جو مانکي کائيندينء. شرط ڪهڙي ٻڌاء؟ ميري آقا تيڏي ڪول هين ٽائيم تي ڪيا ڪيا هي؟ مان وٽ؟ ها. مانکي حالي ته خشڪيون وٺي ويون آهن. مذاق نه ڪر، مان مذاق ڏي موڙ چنايان. نه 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 فقيراڻي، مٽي نور جو قسم آ، مان وٽ پيسا به آهن، ٻه ٽي روپيا آهن جيڪي سڄو ڏينهن پني آيو آهيان. ها. موبائل به آهي. جلدي جلدي ميڪون ڏي، نه تيڪون ڊبل ڪر ڏيوان. ها هي موبائل دي بدلي تيڪون آئي فون ڪر ڏيوان، هي پئسيان دي بدلي تيڪون ڍير ساري پئسي ڪر ڏيوان. وارو ڪر، وارو ڪر، وارو ڪر. 5، 6، 7، 8، 800 ٿي، مانکي 2000 ڪري ڏي ۽ هي موبائل ٿي مانکي آئي فون ڪري ڏي. ياڪا تون آپدياں اکياں بند کر بہہ، میں تیکوں منتر پڑھساں، جیڑھے دیر تکر میں تیکوں نہ آکھاں آپدیاں اکھاں نہ کھولی۔ اکھاں بند کر۔ چیخ پٹاخ دم پخت چیخ پٹاخ دم پخت کڑیمبا۔ مولا رضا جنڙي سهڻي آ، واهه جو ڪم ٿي ويو. هيء منهنجي هٿ ۾ ٿي ويندي ني، بنگلا، ڪاريون، مال ملڪيت ملندو. مان اکيون بند ٿو ڪيان جنڙي، مون کي ڊبل ڪري ڏي. جلدي ڪر، جلدي ڪر. جنڙي، ها جنڙي مان کي ڏي، مان کي موبائل آء فون ڏي ۽ پيسا به ڊبل ڪري ڏي. آ. آ مان کي ڏي، ڪاڏي وئين؟ ڪاٿي آن؟ پارن پٽي ڪاڏي وئي؟ ختم. اري هي ڪاڏي وئي؟ اڏامي وئي ڇا؟ است مستقال ڪي نور مستقال ڪي است مستقال ڪي نور مستقال ڪي حاضر ٿي حاضر ٿي حاضر ٿي اچ ني مذاق نه ڪر ڪاٿي لڪي پئين؟ الائي ڪاڏي وئي، منهنجي موبائل به کڻي وئي، پئسا به کڻي وئي. گهر واريء جي فون ايندي، ڄاڻ فون ڪيائين ته کير وٺي آ، ڀاڄي ڪونهي ڪا. الائي ڪاڏي وئي، ڳوليانس ته سهي. ناڪ مان چلهو پچائڻ ويٺم، اهو پنڻ منهنجو ڀلو هيو. ڪاڏي وئينء؟ او جنڙي! او جنڙي! اوئي! او جنڙي! نڪري آ ري! او جوجو ماٽي لسي منهنجي گهاٽي! الائي ڪاڏي وئي؟ اوئي! ڪاٿي آن؟ الائي ڪاڏي وئي؟ او جنڙي! او جنڙي! هن وڏي وڻ ۾ ته ناهي. او جنڙي! او جنڙي! الائي ڪاڏي وئي؟ او جنڙي! الائي ڪاڏي پالن پٽي هلي وئي؟ و جنڙي، و جنڙي، اچ حاضر ٿي. اڙي ابا ڪهڙي جنڙي؟ پڙن پٽيا چرڪ ڪڍي ڇڏ. هي ڪهڙو ديو حاضر ٿيو آ؟ مان جنڙيء کي ٿو ڳوليان. هتي وري ڪهڙي جنڙي آئي آ؟ و جنڙي هئي يار، ڏاڍي سهڻي جنڙي. مان کي چئين حڪم منهنجا آقا. مان کي چئين هر شيء ڏينديمانء، پر منهنجي شرط ٿي هڪڙي. مان کي چيائين ڇا ڇا ٿي؟ مان چيم موبائل آ، پئسا آهن. چيائين مان کي ڏي ته ڊبل ڪري ٿي ڏيانء. الائي مان کي اکيون ٻوٽايائين، گم ٿي وئي. هاڻي ڳوليان ٿو. اچ ماسات جنڙي. تون اکيون ٻوٽيون جنڙي گم هئين. ها. ابا توکي ڪوئي چونو هڻي هوتي چونو. هي ڳوٺ آهي نه پنهنجو، اتي شادي آ. مان کي لڳي ٿو تو ڪا مائي آئي آ، توسي دلبو ڪري ڦري آئي.